سلام فنوير تي في بمكتال تركبوا كبراتن كبرانن كم يتمسيو لم صنع إسرع طريق مش هتستلالوا زيناتات وشت نوتس عنه زينات زقرب لكم لو عم تخليه بارست زينات ما كفله فرشنات راح تنياتات هاكوسي حامشاي من الدوب أخيواتات ما أكل يبايتو أكاني عن محبر متحققات أولات قدامي زروها قراوية قلقلوت قدامي قبايو أكانيعون شنفرت عنا زوا ماكل أبزع عنا تزين مداباتون زهبوا قلقلوتات من المصباح يسرح لهم دونالد ترامب من بل 4 شوعة بريزنت حبرات منقسات أمريكا بمخان على محلة فتيمو ألجيريا مس فرنسا تكايدون السنحت نقداوي نتفتات كتدرتو مخانة أفريقيا حلوة ثورة إيران لعل سامون كمزقت سلزغالتو لما مديا كايدالو نبي زرزراتو كنساقر حمشاي مدوب أخيباتات ماكلا يبايتو أبتاتا هقراي كفرشنات منياتات إيرترا ستأرنفا حموشا فدرشنات راح تنياتات مالت معدن كيميكال هنطان حفشاوي سرحاتن مقوعزيان مرخبيتاتن مقبن مستن تزامادن وهابتي أقلقلوت كمون علوان قربة سانن بالعسرات الري أبسمرا تغانيعون أبتي أخيباتات قمقام نتفتات عسرا 24 تخايدون أبي وطن سراح عسرا 25 تزاتيون أبو مرات فلاشنات راح تنياتات نستود دوان داقما ودوا استخايدلنن محبرات بزحيث تودو راح تنياتات بمنصر زوباتات تساتفو من اسياتن دق انسيوس راح تنياتاتن اب استفلالي نتفتات فدرشنات كمون مدوات لمعاتن كالن زملكات زرزراوي تصابصابات اقريبهم بزي كازي فدرشنات اب محيال زمناتات ايون السلاسلو نتفتات هلو كنتات حبراوي وعل زقربه طرعاناتن افتاتحون دحناتن طعنان سراحتنياتات اب بوتا سراح مسناي زغوانف حدغاتاتن زورده صعبيناتن كمون اب كلن زواتات نستخايده موياوي سلطناتات زتكوره مبري هيبوم اب موداتا ابالات ماكلاي بوتا فدرشنات سراحتنياتات بلجاتاتن دخمتاتن دحر مقمقام اب وطن سراح 25 زاتيوم هقراوي كفترشت راح تنياتات إيرترا أب تحت تلالو زنتفا حاموشا فترشنات علوا أب وانت انبلات بوراوي إيابيلو مجمار هقراوي قلوت كم حساب زتلعلن أب عسرا كلتان وقعوي تفلاتنات زرخابن محبر متحققاز أولات قداماي زوريا هقراوي أقلقلوت قداماي قوايو أقانيعو وكينا نزريت بين ملكة أبطان زدالوتو تحستو ميكايل حادقو كغربوي محبر متحقاز أبلات قداماي زوريا هقراوي أقلقلوت رأينا ننصبرا حرة السمنا بالزبل تيما بعصوتو جعت الطري أبسمرا قداماي قوايو أقانيعو أبومبر محبر متحقاز أبلات قداماي زوريا هقراوي أقلقلوت أتو جمال صالح محبر كابز مسرت كساب حجي بمنصر علامون تلوخون كالسلاسلو صنح مربات بملكع تصبصاب بزرزر أغريبوم هاور حتر خلتشن 22 وقعون نزل بس محبر متحقاز أبلات قداماي زوريا هقراوي أقلقلوت قون تتطرنيف كاز قبر حد متحقاز أب مأتتاو وفراتات مقراب لكسدم سنطباو سرحاتن كرمتاو تمرتن مغلول أبركتو كقبر مصنحوز تغسا أتو جمال أبزناي مور راسن متخان مدرخ محبر 4 سرح كمز عمم صنع منتو قريتهم أب موداتا تقابات أبز غربت سبصاب بعمق دحر مزتاي 14 زابلتا أكايديتا كالمريتهم حلقات أغلال الستاف مينستري مكلخال جنرال فيليبوس ولد يوحنس سابز سمعو مزازم قال محبر أبز ودبو نيمور راسن متحقازن مربات أب مخصكاس هقراونت كمون ليلا مسكياتا زتفتصملو تاريخاو بوتاتات سقيتو كعي أزغاغيروم جنرال فيليبوس وسيقو أبلات محبر أبوان كرمتاو عرفتي كاب قدامك كساب رابعي كفلي نزمهارو قلعو أبس مراك هبو جميروم زلو دقف تمرتي ناب كلن زوباتات كسفحوو تلابيوم محبر متحقاز أبلات قدامي زوري هقراو أقلقلوت زاقيت أستاد حدش حابالات ألوو شنفر منستر تعنا زبا ماكل أبزع عمتزين مدباتون مسفحن حج فرقلوتات نمجمارن يسرح كمزولو قليتو حجون هدريس بيد نزلاو توز أبزاب فرتونا عندهم كتقربع
ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ብቕዓቱ ዝተሓለወ ስሉጥ ሕክምናዊ ኣገልግሎት ንምርግጋጽ ብዘካየዱ ዘሎ ጻዕሪ ኣብ 2025 መደባቱ ንምስፋሕ ይሰርሕ ከም ዘሎ ኣፍሊጦም ኣብቲ ጨንፈር ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣቶ ዮሃንስ ጌሹን የሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ኮማዊ ሆስፒታል ቤት መኻን ዓይኒ ኣብ ኮማዊ ሆስፒታል ጎዳይፍን መደበር ጥዕና ዓዲ ሓውሻን ድማ ኣገልግሎት ወሊድ ምጭማር ካብቲ ብቐዳምነት ተታሒዙ ዘሎ ከም ዝኾነ ገሊጾም ብዘይካዚ ኣብ ማእከል ጥዕና ዓዲ ጓዕዳድ ኣገልግሎት ኣልትራሳውንድ ንነፍሲ ጾራት ኣብ መደበር ጥዕና ዓዲ ንፋስ ድማ ኣገልግሎት ላቦራቶሪ ምትእትታው ካብቲ ተታሒዙ ዘሎ መደባት ከም ዝኾነ ኣብሪሆም ሓደ ከምቲ ንገብሮ ኩሉ ግዜ ስሩዕ ምክትታል ንገብሮ ብትካላት ጥዕና እቲ ዝህቦ ኣገልግሎት እንታይ ይመስል እንታይ ቀረበ ኣለዎን እንታይ ይጎድለን እንታይ ክትቀለን ኣለዎ እዚ እናተኸታተልና ንሰርሖ ጉዳይ እዩ ካብቲ ስሩዕ ስራሕና እዩ ብመቐጻል ኣብ ገለገለ ትካላት ጥዕና ሓደ ተኣሽሙ ክነተኣታቱ ኢና ማእከል ጥዕና ዓዲ ጓዕዳድ ኡልትራሳውንድ ክነእትወላ ኢና ኣብ ክልተ መደበራት ጥዕና ከዓ ናይ ላቦራቶሪ ኣገልግሎት ንምእታው መደብ ኣለና ኣብ ኮማዊ ሆስፒታል ጎዳይፍ ከዓ ሕርሲ ንኽጅምር ኮማዊ ሆስፒታል ጎዳይፍ ዝበዝሕ ተኣሽሙ ኣጻፊፋ ወዲ ኣላ ናእሽቶ ነገር ሕጂ ተሪፍዋ ዘሎ ኣብዚ ሓፀረ እዋን ክውዳእ ተስፋ ንገብር ቤት መኻእ ከዓ ናይ ዓይኒ መጥባሕቲ ክትኣታቶ እዩ ኣብኡ እውን ኩሉ ዓይነት ምድላው ተወዲኡ ኣሎ ኣብ ዝቐረበ እዋን ናይ መጥባሕቲ ዓይኒ ክንጅምር ኢና እዚ ከዓ ኣብ ብርሃን ዓይኒ ጥራሕ ዝውሃብ ዝነበረ ኣገልግሎት ጥዕና ዓይኒ መጥባሕቲ ብደረጃ ኮማዊ ሆስፒታል ክግበር ዝግብኦ ዓይነት መጥባሕትታት ኣሎ እዚ ኣብ ኮማዊ ሆስፒታል ቤት መኻን ክካየድ መደባት ወፂሉ ኣሎ ንኣብዚ ሓፀረ እዋን ክትግበር እዩ እዚ ከዓ ሓደ ሰብ ይቐርበሉ ብቐሊሉ እውን ክሕገዝ ይኽእል ካብ መጓዓዝያ ገለገለ ፀገማት ካብ ዘይተደለየ ወፃኢታት ከድሕነ ይኽእል ኣብተን ዓበይቲ ሆስፒታላት ዘሎ ፅዕነት ከዓ ከጉድለለን ተስፋ ንገብር ማለት እዩ ጎኒ እዚ ሞያዊ ዓቕሚ ኣባላት ክብ ንምባል እውን ከከም ደረጃኡ ዝካየድ ስልጠናታት ከም ዝውደብ ኣብሪሆም ኣቶ ዮሃንስ መወዳእታ እናበዝሐ ዝመፅእ ዘሎ ተርእዮ ሕዱር ሕማምን ሳዕቤናቱን ብምክልኻል ሙሉእ ጥዕና ንምውናን ዜጋታት ኣካላዊ ምንቅስቓስ ከዘውትሩ ዘይቁርዑ ኣመጋግባ ከወግዱ ከምኡውን ጎዳእቲ ወልፍታት ከቋርፁ ተላብዮም እዞም ዘይተመሓላለፍቲ ሕማማት ንብሎም እናበዝሑ መፅኦም ኣለዉ ሕጂ እዚኣቶም ዳርጋ ማዕረ ሞት ምስቲ ናይ ተመሓላለፊ ሕማማት ይምፁ ኣብናህና ሕጂ ኣብናህና ዞባ እንድሕሪና ኣብ ትካላት ጥዕናና ዝሞቱ ዓበይቲ እንድሕሪና እዮም መብዛሕትኦም በዚ ሕዱር ሕማም ዝመፅእ ሕለልኻት እዮም ዝሞቱ ዘለዉ 60% ክንከላኸሎም ከም ንኽእል እዩ ዝሕብረና እቲ መፅናዕትታት ንኣብነት ህዝቢ ክገብሩ ኣለዎ ናይ ኣካላዊ ምንቅስቓስ ከዘውትሩ ኣለዎ ኣብ መዓልቲ ንፍርቂ ሰዓት ኣብ ሰሙን ከዓ ን130 ደቂቕ ዝኸውን ሲ ኣካላዊ ምንቅስቓስ እንድሕር ጌርና እዚ ሓደ ሓጋዝ እዩ ካልኣይ ኣብቲ ኣመጋግባና ቁርዑ ዝኾነ ኣመጋግባ ወይ እቲ ንጥዕና ክሃሲ ዝኽእል ኣመጋግባ ክንኣልዮ ኣለና እዚ ብዝተፈላለዩ ክኢላታት ብዝተፈላለዩ ኣስተምህሮታት ይወሃብ ኣሎ ግድን ከዓ ክንክተሎ ኣለና መብዛሕትኡ ሕጂ በቲ ተፈጢሩ ዘሎ ናይ ናብራ ህይወት ቅዲ ብኡ ዝመፅእ ፀገማት እዩ ካልእ እዚኦም ወለፍቲ ዝኾኑ ነገራት ከዓ መጀመርያ መንእሰያት ክለምድዎም የብሎምን ምናልባት እውን ድሕር ነትክኽ ነርና ወይ ትንባኾ ንጥቀምተ ነርና ወይ ኣልኮላዊ መስተ ነብዝሕ እንድሕር ነርና ከዓ እዚ ብመሰረቱ ክውገድ እዩ ዝግብኦ ምክንያቱም ናብዘን ንብለን ዘለና ሕማማት የቃልዐና እዩ ካልእ ጥዕናዊ ፀገማት እውን ዘምፅእ ስለ ዝኾነ ሕብረተሰብና እዚ ፀገሙ እዚ ፈሊጡ ካብ ወለፍቲ ዝኾኑ ነገራት ክብል ካልእ ከዓ ሓደጋ ከምፁ ዝኽእሉ ነገራት ከዓ ክንቁጠበሎም ክንክእል ኣለና ንኣብነት ሞተር ሳይክል ክዝውር ከለኻ እዚ ቆቢዕ ናይ ርእሲ ምግባር መኪና ክዝውር ከለኻ እዚ ቤልት ምግባር ቀሊል ነገር ይመስል ግን ኣብ ሓደጋ ብዙሕ ክስዕብ ዝኽእል ዓበይቲ ሓደጋታት ከነኬልካ ይኽእል እዩ ብዓብዩ ነቲ ሓደጋ ዝመርሐና ነገራት እዚ ሰቲኻ ምዝዋር ገለገለ እዚ ክተርፍ ኣለዎ ኣብ ዞባ ማእከል ኣብ ትሕቲ ሚኒስትሪ ጥዕና ዝመሓደራ ዞባዊ መወኮስ ሆስፒታል ሓስሓስ ኮማዊ ሆስፒታላት ጎዳይፍ ቤት መኻን ዕዳጋ ሓሙስን 6 ማእከላት ጥዕና 26 መደበራት ጥዕና ከምኡውን 2 ማእከላት መመርመሪ HIV ብጠቕላላ 38 ትካላት ጥዕና ኣለዋ ኣብ ንዑስ ዞባ ሃይኮታ ዝርከቡ መንእስያትን ተማሃሮን ኣብ ከባቢኦም ዝካየድ ዘሎ ሕርሻዊ ፕሮጀክታት ኣብ ዝተዓዘብሉ ንምዕዋቱን ተረባሕቲ ናይቲ ወፍሪ ንክኾኑን ብንቕሓት ከም ዝሳተፉ ኣረጋጊፆም
እቶም መንእስያት ኣብ ሕርሻዊ ፕሮጀክታት ፋንኮራዊ ፋንኮ ጽሙእን ገርሰትን ሰላሰል ዘሎ ንጥፈታት ሕርሻን ተዋሂሉ ዘሎ ማይን ኣብ ዝተዓዘብሉ ብኣካየቲ መብርሂ ተዋሂቦም እቲ ዑደት ኣካል ናይቲ መንእስያት ብምውዳብ ተሳታፍነቶም ኣብ መደባት ልምዓት ንምዕዛዝ ሰላሰል መደባት ከም ዝኾነ ጊዜያዊ ሓላፊ ቤት ጽሕፈት ሃዋማት ኣብቲ ንዑ ዞባ ሓቢሩ ዝተዓዘቡ ስራሕ ነጸብራቕ ናይቲ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝካየድ ዘሎ መንእስያት ማእከል ዝገበረ ልምዓታዊ መደባት ከም ዝኾነ ዝጠቐሱ ዑደተኛታት መረዳእቶም ኣብ ምስፋሕን ዕላማ ናይቲ ስራሕ ንምግንዛብን ከም ዝሓገዞም ብምግላጽ ካብኣቶም ዝሕተት ከማልኡ ቅሩባት ምዃኖም ኣረጋጊጾም ዜና መስዋዕቲ أبال هجروي محور حماية سنكولان كنات إرترا قديم تجارلاي سمرة جبر جرجش مسكنا بعست حدا تحسس كلتا شهر 24 أب مدبل 7 حدا عامة أدميو أب هجر الدنمارك بحمام تسويهم أب شجع تمت 74 ناب تجارلو حرنة إرتراس تسلفت تجارلاي سمرة أب محدار قصر شو مونتن تواجع سراوي تنتمديبو كك على سدحر مسرح أب شجع تمت 7 شوعة بزجات أمو كبيد موجاتي نزل على حكمنا ناب السودان عراق سوريا إيطاليا الدنمارك تلايخو سوق سمرة أب دنمارك أب سنة حلو بسنكل نو كي تسنفة أب مسرات تجنفر هجروي محور حماية سنكولان كنات إرترا لعل تراس تتعوته مس أدم محورنا ترداد دمان سنكولان بوتوتو جنزاوون نواتاون حجز أب ملأخ كي تحلل زتعارن كسابلة مسواتو أبون برنايت تجنفر كوينو زجلجلن حربنيايو سوق سمرة جبر جرجش بعل حداري سنة سرعة قبرو دما لومي عسرات الريع عسرات حاموشن فرق معالتي أب مكان مقابر حرمياتات أسمرة تفتيمو كرواتن كرواني قتلو زغاري بينا زايد مكتتها لكم داكما بخبر عدة أب زينات زي كنسكر لومي عسرات الري أب كتما واشنطن أب زتخايدة مدبل سوسات نسرعات دونالد ترامب مدبل 4 شوعتن بريزنت حبرات منقسات أمريكا بمخان كالا محلة فتيمو بزدما أور حدار عسرات 4 أب زتخايدة مرجع نخلاي إبرز تعوته بريزنت ترامب كاب عسرات حدن بريزنت كوينو كعية أب زنحج جو بايدن بوقعي سلطان تركيب له دونالد ترامب أبز اسمه مدرة ورقاوي موائل هاجرنا لومي فلمالو دحر مبال أمريكا تأتتان لو على ونتان بمملس نبلصقنا حزبات سرحلو اوان كم زاخله قاليتو لومي مع التحارت نتن مملات تصفانا بحزبي أمريكا نزبله بريزنت ترامب ننقل قوله كما تصنع أغلوتات تمرتي تعنان كالن نمفواس كمون ناي منبابرو قلولاوات نمفتاح قلطوف ناي بوليسي لوطي كم زتاعتاتو أنتصيرو ود 78 عامت بريزنت دونالد ترامب كابشن 10 شوعتن كسابق تشحن عسران مدبل 45 بريزنت أمريكا كوينو كان زغلغله تذكريو دقيمو ناب سلطان ممصو أب تاريخ أمريكا زعابي بريزنتاوي ملسوت تباهيلو كتقس ثاني حلو ألجيريا مس فرنسا كتكايرو صنحت نقداوي نطفتات كتدرتو مخانا أفليطا مخنيات نايت سقمتكو زاغيد بزر انت تيتغلصه بغداي معراب صحراء اب مونغان تفطيرو زلو دبلوماسياوي زي مقداو زنقلو كخون كم زخيل غنا يمت فرنسا اب غداي معراب صحراء ايدات اتو كم زلا منغسي الجيريا بتدغاغامي كوقس انحيو سمين افريقاويت هاجر الجيريا كاب فرنسا كتشموتا نتصنحت سرناي دو كم تبلو اورح 11 محبارا زكاريو نتي كاب فرنسا كتأتوت صنحت سرناي كاب روسيا كتكو مخانا دما قليزا فرنسا ناب الجيريا زعابي متن سدد سرناي كاب زقبرو هاجرات مخانا استقاسوت سابسابات اتمت ان كاب زحلفه كلتا عمتات ان قلقله كم زمته يردو حلوة ثورة إيران لعل سامون كم زغطل زغلطو لممد ب10 شعات طري جميرو علامة زي حيلتات أير بحر المريتن زتقال اللممد وتدراوي عقمون بمدلدال قدامو تصابوتات ممكاتت شبران مقلاس المخانو وقعوان مع كنات زينا إيران أكاليحن إيران أبز اللممد بوشتاوي عقما زمع بلتو بركت زبالا ميسايلاتن ساب ألبو نفرتن تساتفالا إذا هاجر أبز حلفة قربا معالتات لعلى حدا شحنا وقع ساب ألبو نفرتي ناب مسارع من كل خلا كمزت أنبرت سفلاتيو ጸጥታ ዞባ ማዕከላዊ ምብራቅን ዞባ ኤስያን ከም ዘሻኣሮ ዝገልጽ መንግስቲ ኢራን ወታደራዊ ዓቕሙ ንምድፋዕ ቀዳምነት ሂቡ ክሰርሕ ምዃኑ ክገልጽ ጸኒሕሎ
እስራኤል ኣብቱ ዞባ ተካይዶ ዘላ ወታደራዊ ተጻብኦታት ካብ ቀንዲ ጠንቂ ጸጥታዊ ቅልውላው ናይቲ ከባቢ ኮይኑ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ። ኣብ ሞንጎ እስራኤልን ሓማስን ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኹሲ ካብቲ ማሊ 19 ጥሪ ጀሚሩ ተግባራዊ ኮይኑሉ ኣብ ዘሎ ክልቲኦም ወገናት እስራት ከም እተለዋወጡ ይጋውሕ ኣሎ። መሰረት ዝተበጽሐ ስምምዕ ኣብቲ ቀዳማይ ዕለት ሓማስ ን15 ኣዋርሕ ጅወት ተታሒዘን ዝጸንሓ 3 እስራኤላውያን ክለቅቕ እንከሎ ኣምሳይኡ ድማ እስራኤል 9 ፍልስጤማውያን እስራት ከም ዝፈትሐት ተሓቢሩ። ፍልስጤማዊ ምንቅስቃስ ሓማስ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ነፍሲ ወከፍ ዝተፈትሐ እስራኤላዊ ጅሆ 30 ፍልስጤማውያን እስራት ካብ ቤት ባእሰርቲ ክለቁ ምዃኖም ሓቢሩ ዘሎ። በዘይካዚ ኣብ ቀዳማይ መዓልቲ ናይቲ ስምምዕ 1600 ረድኤት ዝጸዓና መካይድ ናብ ወሽመጥ ጋዛ ከም ዝኣተዋን ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም ዝጸንሑ ፍልስጤማውያን ናብቲ ኣብ ሰሜናዊ ክፋልቲ ወሽመጥ ዝርከብ ኣባይቶም ክምለሱ ከም ዝጀመሩ እውን ተቓሊሑ። ወከልቲ እስራኤልን ሓማስን ኣብ ከተማ ኣደውሓ ቀጠር ንኣዋርሕ ድሕሪ ዘካይድዎ ዝርርብ ብ15 ጥሪ ኣብ ስምምዕ ምብጽሖም ዝፍለጥ እዩ። ኣብዚ 3 መድረኻት ዘለዎ ስምምዕ እስራኤል ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ወሽመጥ ጋዛ ዘሎ ሰራዊታ በብእብረ ከም እተውፅእን ኣሲራቶም ዘላ ፍልስጤማውያን ከም እትለቅቕን ምንቅስቓስ ሓማስ ድማ ጅሆ ሒዝዎም ዘለው እስራኤላውያን ብምልኦም ከም ዝፈትሕ እዩ ዝሕበር ዘሎ። ንሽዱሽተ ሰሙናት ዝቐጽል ኣብ ቀዳማይ መድረኽ ናይቲ ስምምዕ 1890 ፍልስጤማውያን እስራትን 33 እስራኤላውያን ጅሆታትን ናጻ ከም ዝልቀቑ እዮም ነቲ ጉዳይ ብቐረባ ዝከታተሉ ወገናት ዝገልጹ ዘለው። እስራኤል ካብ ወርሒ ጥቅምቲ 2023 ኣብ ወሽመጥ ጋዛ ክሳብ 20 ጥሪ 2025 ብዘካየደቶ ኣልማሚ ደብዳብ 70 ሜታዊት ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም 147,000 ፍልስጤማውያን ክቕተሉ እንከለዉ ልዕሊ 100,000 ከም ዝቆሰሉ ጸብጻባት ይሕብሩ። ኣሜሪካ ኣብ ኤውሮጳ ኣብ ዝርከቡ ወታደራዊ መደበራታ ኒክሌሳዊ ኣጽዋር ከም ዘዋፈረት ሓቢራ። እቲ ሃገር ብ61 13 ዝተሰሚዕ ሓደስቲ ኒክሌሳዊ ቦምባታት ኣብ ቤልጅየም፣ ጀርመን፣ ኢጣልያ፣ ሆላንድን ቱርክን ከም ዘዋረደት እዩ ዝግለጽ ዘሎ። ኣብ ዓባይ ብሪጣንያ እውን ኒክሌሳዊ ኣጽዋር ክተዋፍር መደብ ከም ዘለዋ እዮም ዝተፈላለዩ ወገናት ዝሕብሩ ዘለው። ኣሜሪካ ኣብ ኣህጉር ኤውሮጳ ኣማይት ወታደራት መደበራት ዶኪና ከም ዘላ ጸብጻባት ይገልጹ። ነቲ ወታደራዊ ምንቅስቓሳት ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ እትገልጽ ሩስያ ክመጻ ዝኽእል ስግኣት ንምምካትን ዞባዊ ጸጥታ ንምውሓስን ተመሳሳሊ ስጉምቲ ከም እትወስድ ኣጠንቂቓላ። ኣሜሪካ ኣብ ጃፓን፣ ደቡብ ኮርያን ፊሊፒንስን ንዘሎ ወታደራዊ መደበራታ ክተስፍሖን ክተማዕብሎን ምዃና ኣብ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ መግለጻ ይዝከር። እቲ ውጥን ንጸጥታ ዞባ ኤስያ ኣብ ሓደጋ ዝእቱ ምዃኑ እትገልጽ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ብወገና ብትሪ ከትቃወሙ ጸኒሓ እያ። ኣብ ሰሜናዊ ምብራቕ ኮሎምቢያ ዓጠቕ ጉጅለ ELN ብዘካይዶ መጥቃዕቲ ብውሕዱ 87 ከም እተቐትሉ ተቓሊሑ። ብሰንኪቲ ካብ ዝሓለፈ ሳልስቲ ጀሚሩ ዝካየድ ዘሎ መጥቃዕቲ ብዝተፈጥረ ጸጥታዊ ዘይምርግጋእ ልዕሊ 8,000 ሰባት ከም እተመዘበሉ እውን ተገሊጹ። ፕሬዚደንት ኮሎምቢያ ጉስታቭ ፔትሮ ሰራዊቱ ንኣዘዝቲ ናይቲ ዕጡቕ ጉጅለ ንምቕያድ ስርሒት ከካይድ ከም ዝኣዘዘ እዩ ዝቃልሕ ዘሎ። እዚ መጥቃዕቲ ዝካየድ ዘሎ መንግስቲ ኮሎምቢያ ምስ ተቃዋሚ ጉጅለ ከካይዶ ዝጸንሐ ናይ ሰላም ዘተ ከም ዘወንዘፎ ድሕሪ ምሕባር እዩ። እቲ ዕጡቕ ጉጅለ ብዘካየዶ መጥቃዕትታት ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዝካየድ መስርሕ ሰላም ክተዓናቐፍ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት የረድኡ። ክልቲኦም ወገናት ካብ 2022 ንድሓር ናይ 6 ዙርያታት ስምምዕ ምቁራጽ ተኹሲ ከም እተፈራረሙ ጸብጻባት የረድኡ። ኣብ መንጎ መንግስትን እቲ ዕጡቕ ጉጅለን ልዕሊ 3 ዓመታት ዝወሰደ ግጭት ልዕሊ 450,000 ሰባት ከም እተቐትልዮም ጸብጻባት ዘረድኡ። ናይጄርያ ናብ ውድብ ብሪክስ ከም ሸረኽቲ ከም እተጸንበረት ተሓቢሩ። በዚ ድማ እቲ ሃገር ንቤላሩስ፣ ቦሊቪያ፣ ኪዩባ፣ ካዛክስታን፣ ማሌዥያ፣ ታይላንድ፣ ኡጋንዳን ኡዝቤኪስታንን ተኸቲላ ታሽዐይቲ መሸረኽቲ ብሪክስ ኮይናላ። ፕሬዚደንትነት ናይቲ ውድብ ሒዛ ዘላ ብራዚል ኣብ ዘውፅኣቶ መግለጺ ምጽንባር ናይጄርያ እቲ ውድብ ንዝህልዎ ቁጠባዊ ጽልዋ ክብ ከም ዘብሎ ኣሚታ። ኣብ ዝሓለፈ ዓመት ሱዑድያ፣ ኢራን፣ ግብፂ፣ ኢትዮጵያን ሕብረት ኢማራት ዓረብን ብኣባልነት ናይቲ ውድብ ብወግዒ ከም እተጸንበራ ጸብጻባት ይሕብሩ። ኣባላት ቁጠባዊ ውድብ ብሪክስ ክኾና ናይ ዝሓታ ሃገራት ቁፅሪ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ዝፍለጥ እዩ።
نلعلي فرقي بس حزب عالم زحقفن لعلي 45 مئتاويت جامعوي أتوس زشفدد قطباي ودب بريكس قطباون بوليتيكاون تصلبو أبو حقراوي مدرخات ينعابي يخيد كمزلو تصابات يتقصو بريكس برازيل روسيا هندي هزبات ريبابليك تشاينا دو أفريقان حيزو 2009 استبقسه ودبيو كربانن زينا قدم الزامنا ارستاتو كدغملكم درشنا سراحتنياتات هاكوسي حمشاي ودوب اخيبا ماكلي بايتو اقانيعو محضر متحققاز ابرات قداماي زرا هاغراوي اغلغلوز قداماي غبايو اقانيعو ጨንፈርት እና ዘዋ ማከል አብዛ ዓመት እዚ መደባቱን ዝህቡ አገልግሎታትን ንምስፋሕ ይሰርሓሎ ዶናልድ ትራምፕ በበር 47 ፕሬዝዳንት ሕብራት መንግስታት አሜሪካ ብምዃን ቃለ መሓላ ፈጺሙ አልጄሪያ ምስ ፈረንሳይ ተካይደ ንጽንሐት ንግዳዊ ንጥፈታት ክትድርቶ ምዃና ኣፍሊጣ حلوة ثورة إيران لعل الصامون كم زغطل زغلطو لممد يكايدالو نمقدر خمسكر مستعرف مدوات إر تي في كحدكم وغنيجن بروح مشات